بیٹا موبائل نہیں رکھتے بچے۔ اپنے بچے، بیٹے اور بیٹیاں کو موبائل مت دیو۔ اپݨی بیٹیاں اور اپݨے بیٹے اس عمر دے، بلکہ بچیاں کوں جب تک او ایف ایس سی تک، بی اے میچور نہ تھی ونڄن، انہاں کوں موبائل نہیں ݙیوݨا۔ میرے اپݨے گھر دی، میں اپݨے بچیاں کوں وی کوئی نہیں ݙتے۔ تسی وی مت ݙیو اپݨی، خصوصاً بیٹیاں کوں۔ حالات موبائل دے اچھے نہیں ہیں۔ موبائل اچھا ڈیوائس نہیں ہے۔ موبائل دے جتھاں فائدے، نقصان بہت زیادہ ہیں۔ موبائل ایک آئی فائدے دی ڳل ہے، لیکن بݨ نقصان ڳئی۔ لہذا اپݨے بچیاں کوں ایوائڈ کرو۔ بچے نا کی کردے نے، ماں ٻال دے ہتھ پکڑا کے آپ ایزی تھی ویندی ہے۔ ماں ایویں کریندی ہے، ٻال دے ہتھ موبائل، اے کھیݙدا رہسی، میں ایزی تھی ونڄاں۔ او کھیݙدے کھیݙدے اوندا ہیلک تھی ونڄے، اونکوں موبائل بغیر ول نیندر ہی نہیں آندی۔ اے میرا میسج ہے، میسج اچ کہ نہیں، میرا مصرع نہ ونڄی ونڄے۔ جی ہر جگہ تے دینا۔ مٹھیاں سوہݨیاں مٹھیاں۔